مچم كم زفلت صباقه بعين طماطيو خم زبها سمعكم اللهم ابز فيديو زي فقري دو كم زي بلو زر مرغاغصينا حيزنا لكم مصينا دلنا كم مجمري زخوننا حد علالكو علكم نحد عركي حد غزي فقر انتايو نعخا الى حتى نيره وديات ايردئنني بمبالي ملسي يبن مالتي حقنيا فقري ايردئكاني ويكا كتغلصو اشغاري مهنياتو فقري سمعت كابغالات كتغلصو ايتخلني هانتايدا تريو ايخا كمون حد عركنا أبتا جمعة مالتي كم روميو نفولتو روميو ترديكم ماله فقر بوز عزات مالتي بوزحات زفلت مالتي فقر انتاي يخن بلينا حتيتنا يندرنا بقى قال روميو خا فقر مالت حبير كم عشاو مالتي بمبالي مليسلنا حقي مهناتو أفقري عشاء خاتغون انت فكيرك عشاء خاتغون انت فكيرك لومي خاتغون انت فكيرك لومي خاتغون يوزح لكم على خبجة كمجمر مدمنا زخوننا ازي ابسل تريو دلهم ان يانغ زتباهل فيتناماو مالتي نظام موديليست غاليو خص دعم كومون افقر خودقه كومون كمر عواخي إلو مالتي ازغا ابنت ناي فقري دوب كم زي بقول ويكا فقري انتاينت كا ويكا ملكعخا قمتكا كم زي قدسو مرغاغص زخوننا ابنتي مالتي ازي تريو دلهم ان يانغ حاطير كوينو سلسته ጫማ قمت زونن كوينو ازو قمتو ግን نظام موديليست كمزدع ويكا كمرغاط اعغوتون اذا موديليسون بوغنا ابلعلي ان يانغ زلوا فقري ازيو عب مخانيا تገልጽ أبزغت مدبنا مسنغيد كمزي أبسل تريوهم دولهم زم متأمتي جوليسون فرنانديز كمون إيفان ماديرس زبهالو خوينهم برازيلياويان جوليسون فرنانديز كم تريو دولهم كابتي نورمال قمت نايسب أزيو زنوح مخاني زحبر مغنياتو كساب كلتة سلسة مترو زبط قمتي زونن مغنيات نايزو قمت كا اتا ابرؤسو زنبرت ترى ويكا تسكي ناي قمت دق سبات اتقواصاصر ويكا اتفري تسكي بزي متن كتفري بمجمراي اذا تسكزيا بمطبح تزيت لنيرا قمت فرنانديز كاب زلون لعل مخونه كمون ابطعنو عابي صلوا ممصه نيرو جوليسون فرنانديز ابت مجمرتا اتي مطبح تخغبرلو عابي كانت نبره دحرغن بمخرنا حكاي كمون مدفع ناي بيتسوبن قربتون نتمت بحتي ككايدي تراي اتمت بحتي سالا زكايده خا قموتو ططو كبل كيلو مغنياتو ناي جوليسون فرنانديز قمت كاب عدمه نسنوتو جميرو عمت قمت كم زوسخي زحبر جوليسون فرنانديز ازو قموتو كاب فقر مركاب ويكا حدار مغبار عاغوتون نزا ابغونو دلا ايفان ماديرس اتبها سبيتي مترون 50 زقمتا سبيتي افقر هودقي تراي جوليسون فرنانديز مزا ايفان تبها سبيتي ازي صبق زخونه فقر خمزلوو كمون ايفان ماديرس نقومت ناي سبايا ازيا كم تدنق كمون كم تفوتون كم تفقرونيا تحبر مجمرتا ليلا نا جوليسون فرنانديزن بانترنت كوينو ايفان دحر سئلي ناي فرنانديز اب فيسبوك مرأي اب علت لدتو انكو حغوسكا انكو عتولتكا بزب صحف بمصحافايم ليلኦም جميرو نابزو قصلو مصامد مسنخيت زوم تريوم دلهم اماندان سيرجيون زبحال مصامتيوم اماندا خم تريوا دلهم بغلبت نسيرجيو تماطاطن عين سبيتي كونن انتخونه ግን فقري ابي ودقك اي فلطني كوم ስለዝኾነ خا اماندا مس سيرجيو افقر تودق يترا سيرجيو خم تريوا دلهم ጭሕም ዘሎ ውላድ ናይ اماندا ይዝመስል ምስ አቀርብ ከሎ ማለት እንተኾነ ግን ናይ በሐቂ ሰብአይ اماندا سيرجيو بتعميا تخبرو كوم بتعميا تحنققو حلف حلفوا اماندا سيرجيو امنغدي بحسا اندخدو انت دخيموا كم قلعه حقيفه نابدليتو كم تبصحيا تجلص سيرجيو بتكبر ناي اماندا ازيو كم زمسطن كمون عب فقري ابلعلي اماندا كم زلوي يزحبر نا اماندا زراي سبات نسيرجيو اتي انكو زخون حدغا كغاطمو زيك سباي بمباليم زغلصو مخنياتو نا اماندا حليفو نسيرجيو حدغا خودقلو زخسب الله يلكا سلازي حساب نابزو قصلو مصامد مسنخيد ازي تريو لكم غاد فري بزبل سم زصواع حدا اوغاندا خوينو اب اوغاندا فلوت درافاي كوميديان اذا تريو لكم اب غنو خا اساسيتي سبيتيا ازي غاد فري زبحال اتزخف اسب بمباليوم اب تعدي زصوعو غاد فري اب 2002 اب استخايد وددر ناي عالم زخف اسب مالتيو اتزخف اسب تباهيل تسمي نيرو انت هنا غاد فري ازي كفو ملكعو كاب سبيتي محاسكم اون افغر مودق اي عغوتون امبشي سلسته انستخبط حيتراي اذا ابغون تريوا لكم سبيتي اب 2020 استمرعوا ساسيتي سبيتي خوينا اب لعلي غاد فري عابي فقر خمزلو تገልጽ
ኣብቲ መጀመርታ ሰባት ንጋድፍሬ እዛ ሰበይቲ እዚኣ ብህቡብነትካ ወይ ከዓ ሰልድኻ ደልያ እትመፀካ ደላ ተጠንቀቐላ ብምባል እዮም ሓቢሮሞ እንተኾነ ጋድፍሬ ምዛ ሰበይቲ ኣብ ዕውር ዝኾነ ፍቅሪ ስለ ዝነበረ ከሰህብለሎም ኣይከኣለም ከም ውፅኢቱ ከዓ ካብዛ ሰበይቲ እዚኣ ቆልዓ ብምውላድ ነቲ ዝመፆ ዝነበረ ወረታት መዕገሲ ገይርሉ ጋድፍሬ ካብ 3 ኣንስቲ 7 ደቂ ዘለዎ ኮይኑ ኣብ ህይወቱ ብጣዕሚ ሕጉስ ምዃኑ እዩ ዝገልጽ ቅድሚዛ ሳሰይቲ ሰበይቲ ዝነበራ 2 ኣንስቲ ፍቅሪ ናይ ጋድፍሬ ክዛረባ ከለዋ ጋድፍሬ ገለ ዓይነት ስሕበት ኣለዎ ገለ ዝምስጠካ ነገር ኣለዎ ብምባል እዮም ዝገልጾ ፍቅሩ እውን ክሳብ ሕጂ ከም ዘይወፀለን እዮም ዝሕብራ ጋድፍሬ ኣብ 2016 ብዝገበሮ ጥዕናዊ ምርመራ ብሓደ ፋይብሮ ዳይስ ፕላዚያ ዝበሃል ሕማም ናይ ዋህዮታት ምዝንባል ወይ ከዓ ምዝንባዕ ዝገብር ሕማም ተጠቂዑ ይጸንሑ እንተኾነ ግን ብህይወት ክሳብ ሕጂ ይቅጽል ኣሎ ናብ ዝቕጽሉ መጻምድ ምስ ንኸይድ እዚ ትርእይዎ ዘለኹም ኒኪ ዝበሃል ኮይኑ ኣውስትራልያዊ ኣሜሪካዊ ኮይኑ ኣብ ህይወት ዕውት ዝኾነ ሰብ ከም ትርእይዎ ዘለኹም ኒኪ ነዚ ዓለም ብዘይ መሓውር መፅዩ እንተኾነ ግን እዚ ኣካላዊ ጉድለት ወይ ከዓ እዚ ኣካላዊ ፀገም ኣብ ህይወቱ ዓብ ጽልዋ ኸርኢ ኣይተራእየን ምክንያቱ ኒኪ ኣዝዩ ንፉዕ መዳራይ ከምኡን ኣሰልጣኑ ከምኡን ነጋዳይ ኒኪ ብኒሕን ሞራልን ዝፍለጥ ኮይኑ ክሳብ ሕጂ ዝተፈላለዩ መጽሓፍቲ ሕቲሙ ከም ዘሎ እዩ ዝሕብር ኒኪ ክሳብ 2012 መጻምንቲ ክረክብ ኣይከኣለን ነይሩ እንተኾነ ኣብ 2012 ህይወቱ ሙሉእ ዝቕየር ኣጋጣሚ ገጢሞ እቲ ኣጋጣሚ ኸ ኣብ ቴክሳስ 16 ሰባት ዝብዝሖም ሰባት ኣኪቡ መደረ ኣብ ዘስምዑሉ ዝነበረ እዋን ሓንቲ ካንያ መሃርያ እትበሃል ጓል ኣንስተይቲ ኣብቲ ኣኼባ ዝነበረት ማለት እዩ ኣብ ዓይኑ ክትኣትውያ ተረያ ኒኪ ኣሕመቐን ድሕሪ መደብ ምውድኡ ንካንያ ኣድራሻ ብምሃብ ንኽትረኽቦ ሓቢርዋ ካንያ እውን ኣይሓመቐትን በቲ ኒኪ ዝሃበ ኣድራሻ ብኢንተርነት ንኒኪ ክትረኽቦ እያ ወሲና ድሕሪ ናይ ብዙሕ እዋን ብኢንተርነት ምርኻብ ከዓ ብኣካል ድሕሪ ምርኻቦም ፍቕሮም ካብ መዓልቲ ናብ መዓልቲ እንዳዓበየ ኸይዱ ከም ውፅኢቱ ከዓ ኣብ 2012 ክምርዓዊ እዮም ወሲኖም ክሳብ ሕጂ ከዓ 4 ደቂ ከም ዘለዎም እዩ ዝሕብር ናብ ዝቕጽሉ መጻምድ ምስ ንኸይድ ከምዚ ትርእይዎም ዘለኹም እዞም መጻምድቲ ቶም ከምኡን ስቴሲ ይበሃሉ ኣብ መንጎኦም ናይ 32 ዓመት ፍልሊ ኣለዎም ምክንያቱ ቶም 72 ዕድመ ክኾን ከሎ ስቴሲ ከዓ 40 ዕድመያ ፍቅሪ ቶምን ስቴሲን ኣብ 2010 ዝጀመረ ኮይኑ ስቴሲ ናብቲ ቶም ዝርከበሉ ናይ ሕርሻ ቦታ ብምምጻእ ዝጅምር ቶም ናይ ለመምቲ ዘፍርየሉ ሕርሻ ይውንን ብምንባሩ ስቴሲ ከዓ ሕክምናዊ ሓገዝ ብምድላያ ናብ ቶም ከይዳ እንተኾነ ነቶም ከም ኖርማል ሰብ ክትሪኦ ኣይከኣለትን ከም ውፅኢቱ ኸ ኣብቲ ንሱ ዝውንኖ ናይ ሕርሻ ቦታ ናይ ለመምቲ ማለት እዩ ክሰርሓ ወሲና ቶም እውን ናይ ስራሕ ዕድል ብምኽፋት ንስቴሲ ከስራሕ ይጀሚሩ እንተኾነ ርክቦም ካብ ኖርማል ርክብ ናብ ፍቅራዊ ዝምድና እዩ ክምዕብል ተራይ ቶም ኣብቲ መጀመርታ ዕድመ ናይ ስቴሲ የሰክፎ እኳ እንተነበረ እንተኾነ ግን ፍቅራ ክፃወሮ ኣይከኣለን ከምኡ ስለ ዝኾነ ኸ ኣብ 2018 ንፍቅሪ ሓተታ ስድራቤት ስቴሲ ኣብቲ መጀመርታ ርክብ ናይ ክልቲኦም ይቃወሙ እኳ እንተነበሩ ፀኒሖም ግን ንሰብኣይ ጓሎም ከስምርሉ እዮም ተራእዮም ኣቦ ስቴሲ ንሰብኣይ ጓሉ ብ5 ዓመት እዩ ዝመርሖ ከምኡ ስለ ዝኾነ ኸ ስቴሲ ምስቶም ኣብ ጎደና ኣብ ትኸደሉ እዋን ሰባት ስቴሲ መሰቡኣ ትኸይድ ደላ ኮይኑ ይስምዖም ናብ ዝቕጽሉ መጻምድቲ ምስ ንኸይድ እዞም ትርእይዎም ዘለኹም ብራዚላውያን ኮይኖም ኤሊዜን ከምኡውን ፍራንስናልዶ ዳሲልቫ ዝበሃሉ መጻምድቲ ኮይኖም ሌሎም ኣብ 2011 ዝጀመሩ ኮይኑ ኣብ 2015 ከዓ ወግዓዊ መርዓ ዘካይዱ መጻምድቲ እዮም ከም ትርእይዎ ዘለኹም እዛ ኤሊዜን ትበሃል ብራዚላዊት ማለት እዩ ብቁመታ 1.90 ክትኾን ከላ ሲልቫ ከዓ 1.50 ቁመት ዝውንን መንእሰይ ኤሊዜን ንሰብኣይ ክትገልጾ ከላ እቲ እንኮ ሰብ ንዓይ ከም ሰብ ዝተቐበለን ብምባል እያ ትገልጾ ኣብ ልዕሊ ፍራንስናልዶ ዳሲልቫ ኸ ዓብ ፍቅሪ ዓብ ክብሪ ከም ዘለዋ እያ ትሕብር ፍራንስናልዶ ዳሲልቫ ብጊዲኡ ንኤሊዜን ብጣዕሚ ከም ዝፈትዋን ከም ዘፍቅራን እዩ ዝሕብር ኤሊዜን ኣብቲ ትነብረሉ ከባቢ ብቁመታ ዝኣክል ብዙሕ ዘለፋታትን ፀርፍታትን ዝወርዳ እንተኾነ ግን ንዚ ነገር እዚ ዕሽሽ ብምባል ኤሊዜን ሞዴል ንክትኸውን እያ ትፅዕር እዞም መጻምድቲ ኣብዚ ሕጂ እዋን ኣንጀሎ ዝበሃል ቆልዓ ከም ዘለዎም እዮም ዝሕብሩ ናብቶም ናይ መወዳእታ መጻምድቲ ምስ እንኸይድ ከምዚ ኣብ ስእሊ ትርእይዎ ዘለኹም እዚ ጆር ዳርገር ዝበሃል ሰብኣይ 3 ኣንስቲ ክምርዖ ከምኡውን ኣብ ሓደ ገዛ ምስ 3 ክነብር ዝወሰነ ሰብኣይ ካብተን 3 ኣንስቲ እተን 2 ማናቱ ኾና ከለዋ እታ ሳሴቲ ኸ ሓትነአንተን ማናቱ እየን ኣብ መንጎ እዛ ስድራ እዚኣ 24 ዝኣኽሉ ቆልዑ ዘለዉ ኮይኖም ማለት እዩ እተን ኣንስቲ ነናተን ክፍሊ ከም ዘለወን እዩ ዝሕበር ጆ ኸኣ ን3 ብማዕረ ፍቅሪ ከም ዝቕልበን እዩ ዝሕብር እዞም መጻምድቲ ኣብታ ላቭ ታይምስ 3 ወይ ከዓ ፍቅሪ ዝረብሖ 3 እትብል መጽሓፍ ኣስፊሮሞ ከም ዘለዉ እዚ ፍቅሪ እዚ ሓቀኛ ፍቅሪ ምዃኑ እዮም ዝገልጹ
حراي كبرات عزبتنا نايلو مزنبر مدبنا أبزو ودينا لنا أبزو قتل كساب نرخب تشاو ندابلنا كان ميقن نزي channel زي حدش تزغنكم باللايك سابسكرايب كومنت بمسحف بيتسب كونو